أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خلق الإنسان هلوعا إذا مسه الشر جزوعا وإذا مسه الخير منوعا إلا المصلين الذين هم على صلاتهم دائمون. وقال رسول الله صلى الله عليه وسلم: سيكون من بعد زمان إذا سمعت رجل خير من أن لقيت سيكون من بعد زمان فيه أناس إذا سمعت اسم رجل خير من أن لقيت وإذا لقيته خير من أن جربت وإذا جربته ظهر لك أشياء وددت لم تره أبدا. دينهم دراهمهم وهمهم بطونهم وقبلتهم نساؤهم حيارى سكارى لا مسلمين ولا نصارى. ويقال مثل الرجل أيضا: ما عقله وما أدبه وما يكون في قلبه ذرة من الإيمان. أو كما قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على রাখিয়া মাটিরে বিস্তার নাইয়া আপনারা বইসেন,
الله مهرباني خري الله عمر البوار قبول فرماك صدقك آمين اخلاب ہوئی دے سانگا بشی لگی اللہ کی ہمیں کسو خافور بشی لگی ہمارے اسے رضار اللہ اپنا را اتو رات رہے ہمیں منغرسی نہیں ہوئی یہ خائمو اپنا را ہمیں منغرسی اخلاد آئی آر اخلاب آز ہوئی ہے یا اللہ شکر اللہ اتو رات رہے اپنا را روی سوئی دین اور پتی اللہ اللہ رسول اور پتی محبت ناوی لے اپنا رائی لابوئی تا خیلہ ناونے محبت اللہ رسول اور محبت آشکارا ہوئی شے اللہ امرہ رے اللہ اللہ رسول اور حقیقی محبت نصیب برم صلحو کا آمین حاضرین امی خطر دین جاو یک سیمتا مالے امار گرو رے گرو لے لیا کار بیس آئی اور امار بیس آئی امی اتار تک ہی بولا نا ہمارا مجھے کتا بھائی نے امی تر رحال امی تر منیب امی اشرف المخلوقات امی سرشت مخلوق نظر بھائی کھوئی اتار بھائی سیئے دیکھی ہیو خوب نائے خوبنتا تر اس بیشکن تکیتے بھائی لگی دنو اندرہ سمتا کرتا دلی امی قرآن تار دلا ناخ ہمار اللہ تار دلا چوک ہمار اللہ تار دلا باؤ ہمار اللہ حید اللہ خواہے ہمی اللہ خواہی حید اللہ گمائے ہمی اللہ گمائی امرا محبت محبت خوئی امرا رہوتا رہے حید اللہ لے کہ اللہ مکنو بیشکو تار مایا بے اسکاڈا لے گئے اور امرا دوئی لے انہوں دیسے ہم بیشکو تارو مایا سے امرا مایا سے اے وہ کسو دن تا خیر ہے وہ دیزار گی امرا وہ کسو دن تا ہمو دائی مہنی بیشکو تک نہ ہو بہت تلاش کرتے ہوتے ہمی کیچو بھائی سی اپنا را نہیں کھائیں گی در علاقہ شکی تو علاقہ بزرگ علاقہ بہت بڑوڑوں منوش لکھی بڑھتا سلا امی او تلاش بھائی سی وازو نہ آئے وازو نہ آئے اپنا را در بوئی سو احمد دی گدی کی بیر بشی ہوئے اور بریا بوئی جا ہوئی دے بوئی جا ہو کار دی گنو خور ہوئی اما لگن محال اگو ہوگا کسو دیکھی جائی نانا در بوئی کی بیر بیشوئی کو بیشی زنا تا کوئی نہیں جائے उधर अगर आप बुरी सोई, और तो वैसी अपना रवैली मुझे ऐलाकी मुझे ना ही दारू आता, शीतोर दीना से दारू कोई ले स्वाभो ही हो, माशाल्लाह स्वाभो ही हो, माशाल्लाह स्वाभो ही हो, गरम ही हो, गरम पाई बस स्वाभो ही, ठंडा तक ही बस पा, अल्हम्दुलिल्लाह, अरे कुत्ता तो बिन्ना मन है, जेकुनो जगात मुसलमानों ونزلت عليهم السكينة زمن بوئی با بریا اپنا را اغزون عرضون دارو بوئی با فرشتہ بریلی با اور اخلا بوئی جو دی تی فرشتہ بیرو لکتا نائے تی خار بیرو لائی با خلکم نائے ہر اغزو ناسم تائم جو بیلی با خبردار اخلا بوئی نادن ار مسلمان روزے زیسی تم اخونا را اخلا بوئی با شو مہمی اخلا دیتو بھائی گوٹی گا ہوئی بی یہاں زمبار شما ٹیفی ٹیفی مسلمان مراور اپنا را دی اپنا اپنا جمعیہ گھنو تا کوئی تی تھرا شاوش کرتو نائے اکتل تو نائے اور اخلاف آئے دی خلی چانس تو کار مسلمان دے اخلا نہیں ملے عمر او چانس تو کئی یار خلی بہتزو نگا نبویا شدن تو خوشن اخلاف کٹیا کٹی لاک چود دی تی جہاد ہوئی دو دے شوید ہوئی دو دے عمر او اونی اتھولی ہوئی تھی اپنا را کتا والا نیت خورن نہیں جانی غارو ایتا شہید ہوئی دی بھائی نیت خورن نہیں غارو ایتا بھائی امرا دان دیتے راضی اسی ایخون شمویش ایخون شمویش جاگو اٹھو مسلم حقو حیدری حق ایخون جاگار شمویش جاگو उधर मुकुष्ट वरांगे ने बोलता है बैठ भी है क्यों लोगों जागो उठो मुस्लिम हको है तेरी हाँ शहीद एर दिनी आज शब लाले लाल होए जाग उधर आ रहे तुम्हें दुर्खारे को बोलता नहीं चाहिए कहीं तो गान ही किसे मुसलमान दुर हुए तारे नारे वाली गान गाए
বাঙালি মানুষ যখন বইতে উফলে বলে বইতে পারে না তো কোন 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 করে তো গান গায় কিটা গান গায় কইতে পারে না তো কিটা গায় তর্জমা করে না হিন্দি উনিও গাওয়া ধরে ভুল রাধা ভুল চন্দন হগা কে নেই তাও তার অর্থ কিটা একবার তো চিন্তা করে না হে চন্দন হে রাধা তুই হইয়া দে তুই হইয়া দে আমি যে হামে লইয়া রইব নি না হইতো নাই জানিলে ইমান পাবো নি না যদি ভুল রাধা ভুল চন্দন হগা কে নেই আমরা রে দিছই না নি আল্লাহ কত সুন্দর বাহ কুরআন শরীফ রে তিলাওয়াত করলে কাফির গামি হইল পণ্ডিত গামি হইল এই দেশের যত আসলা কুরআন শরীফ পড়িয়া আরবর সবচেয়ে বড় দুঃসাহসী শার্দুল হযরতে উমর রে গাওয়াইল